خزو سره دلته کې دا وړو پلار پروت نو مونږ سره کېټو خان پروت دی نو که ځان لو واده خم مزیدار یو سانډه شان ځان لو ګور نو چا نه ګیلې کې فضلی رحمان و یمین امین نشتی فضلی رحمان و یمین امین دی غانه لما ولی خندار راضی نشتی فضلی رحمان ماما فضلی رحمان ماما سوری ہاں ہاں خبر میں ہی رہو یار دا ویڈیو ہینڈ فری نے بغیر مگو رکھنے سڑی اپا چاب گزار در کڑی واچ ہوا ہینڈ فری یا ایٹ فون ہو دا وہ لگوا کس تخلق پا کمنٹ کے لکھی ہوئی دا ٹٹو دی ولی کڑے دے ٹٹو؟ کدا ٹیٹو بھی بانگ مائی فیورٹ سٹرابرا سٹرابرا کس تے عمری لے چی تلے ہو اگا وڑکے موبائل ہو سرو زانتے نیولے ہو چیز تصویرو باسم نندت آئی پون پروٹین پرو میکس ملاو تو گورین داغ تصویر یکی نوکہ دا جان بوچ کی غلطی کہ ایسے ہوئی وی جماعت کی غلو کچھ مشہور شی درے ما سٹرابرا سٹرابرا آئی پون پروٹین اور ٹاٹو دا جان بوچ کی غلطی کہ یو مثال سے دے ہوئی چی جان مشہور ہے نو جماعت کی غلو کا دا مکہ شان کے زچی ویڈیو اپلوڈ کو ما یو دری زلے خوئی کورم دے سنگن نگوری دا جان بوچ کی دا کر کے پروٹین بچیا ستاسو نزیاد زمونگا فیملی بیک گراؤنڈ سٹرونگی پا ہر لحاظ باندے مونگ تو خونو پتا یارا مستر خان ہوئی چی زائد ہوئی چی مینو یوش پائی کزار در ہم گئی ستا خو سٹرانگ پیملی بیک گراؤنڈ دینو تا سر دا خبر خون نکی گا نا تا سر دا خبر خون نکی سٹرانگ پیملی بیک گراؤنڈ والے الگ دا شئے نن سوا دیر پا ٹریننگ نا دے سٹرانگ فیملی بیک گراؤنڈ تا سکی سر آوان دا سٹرانگ فیملی بیک گراؤنڈ والا لالا پھر آون دا دنیا دا ٹولو نگت ظالم انسانو بے شکا دا دنیا دا ٹولو نگت کافر انسانو بے شکا بیشو بے خواہ چرتا دا تریشل خلو سالات تنگا کرتا زما دا سواد پختونو رکا گی می دے کوتا کا سرد ویختو بختی رحمان آلوی سویگ ریپلے Very cute. یا اللہ ٹول دا سی مخلوق نہ اساتے یارا یا اللہ تو دا دا کم مخلوق تے سڑی ہے اوفو السلام علیکم وعلیکم السلام نشتا پکے او خسرے یو خزوان لاشی میں بیاخ کتا شوی چی دالے رو چکی سرخ کتا شوی دے لاشی میں بیاخ کتا شوی چی دالے رو چکی الگ دے کم شیخ کتا شوی دے یار تاس بھی پوئے گی جو خنب پوئے گی مویدار علیہ وجد کی اوکے ود مدد یار غریبوں کی مدد کیا کریں رگونے تخنی گی ورش کنا ورش ولی شرمی گی ورتن نسا ورشا وے دسی خلق دا صرف یو پش ضرورت تھی بس ورز سڑی یار تیار ڈول لے دات چ سی تر پس مرما جانا اترے گن جانا نہ اترے گن تو خدے دا پارا بس دی تم میل ہوئی کا فی میل ہوئی کا شی میل ہوئی کا کم جینڈر کی راضی تو وہ خان دی پہ جاڑی ولی ولی جاڑی جاڑا ماں دلا دیکھ اسے جاڑا مڑا خخم مسافر دلا تڑاڑ وار خوا دی الان دی ولی گل اللہ ہائے مسافر دا ولی سو کالو لازی 50 سال لازی کا ڈیر زیاد خراب دے سڑے یار معشومان ٹور ہاں
دا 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 عمر جڑا یو کم مای ګور جیل مل تر روان دي منم مسافری سخت دا ودی الک په 67 لاکھ باندې ویزه کړي او په 50-60,000 به میډیکل کړي په لاک ډیډ به ټیکټ کړي او بیا بل دزی دومره جوړي په دې لس لکو استاد ملک خو خپل ملک خو بزنس کې نو دون جنا ته سفر یاد ماڑا سڑیا ماوے کچر تا دا سا چل لے آرا چائنا پاکستان گوڈ فرینڈ ہاں چائنا پاکستان گوڈ فرینڈ یس نو ہاں وایا پخلے لے بمبرے لکے سا باچا جی وائی دشپیم گردی نا وقتم گردی داگی پا خور و مور ماندے خروس پیوا چو میوزک دی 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 سوری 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 کاتیا کی گیم ہاتھ پہ ہاتھ ڈالا اپنے ہاتھ ڈال کر کلے جا ٹھیک لیجنڈ یار بخر دیکھا نا یو سائڈ نہ بند دا کولا بزا بند نکا واپس واڑو جی داخل کی وی نہیں کی چل جاتی اگر جی سم رسی میدان خلے کی دا ویڈیو جان سر سیو کی ور لے وی لگے دا گور سب پولی کٹ کے او بیا پکی بلچی وے دا سیتا او کدا سیتا او کدا شیپ کیو کہ بس بگے چار مانو گرم کو کم کم امید ہے تاسو ویڈیو خوښ شوی دی نه علاوه بل پاٹ را روان چې غدر نه مس شي غي د وجن تاسو یوټیوب چینل سبسکرایب کی او لایک واسم تاسو کړه کني کړه نو 1 کروڑ سره ګوري او نیکس پاٹ را روان دی غي پرمال را کی اجازه